عرض کیتے سئیں کہ توں چن جو وسدیں اکھیاں وچ، نئیں ٹکدی نظر ستاریاں تے۔ ہیں سئیں؟ وے توں چن جو وسدیں اکھیاں وچ، نئیں ٹکدی نظر ستاریاں تے۔ توں قدم رکھیندیں تاں پھل کھردن، میݙا پوندے پیر انگاریاں تے۔ ہیں سئیں؟ وے توں چن جو وسدیں اکھیاں وچ، نئیں ٹکدی نظر ستاریاں تے۔ توں قدم رکھیندیں پھل کھردن، میݙا پوندے پیر انگاریاں تے۔ تے افسوس جو زندگی بھر میکوں نچوایو یار روز اشاریاں تے۔ تے ݙے دھکا عشق سمندر وچ، ودی نازش آپ کناریاں تے۔ ݙے دھکا عشق سمندر وچ، ودی آپ نازش یار کناریاں تے۔ تے اڄ زندگی وچ معلوم تھیے جو میݙے نال ظلم و ستم تھی ڳئے۔ ہیں سئیں؟ وے اڄ زندگی وچ معلوم تھیے جو میݙے نال ظلم و ستم تھی ڳئے۔ خوشیاں وچ ہسدا وسدا دل، ہک لحظے وچ ام غم تھی ڳئے۔ میں پیار دا تحفہ پنݨ ڳیاں، کوڑی تے شوخ صنم تھی ڳئے۔ تے ݙے دھکے آکھس نہ آویں، وے ݙے دھکے آکھس نہ آویں، ہݨ نازش پیار ختم تھی ڳئے۔ ݙے دھکے آکھس نہ آویں، ہݨ نازش پیار ختم تھی ڳئے۔ تے اڄ رول ݙتی، کل ݙیکھ گھنیں، میݙے یار وفا دے مل پوسن۔ ہیں سئیں؟ کہ اڄ رول ݙتی، کل ݙیکھ گھنیں، میݙے یار وفا دے مل پوسن۔ اے سئیں ݙوہڑا انشاءاللہ کل انشاءاللہ تمام دوستاں نذر کریسوں۔ تے امید کرینداں کہ اڄ دی خوبصورت ویڈیو پسند آئی ہوسی۔ انشاءاللہ ٻہوں جلد ملسوں ہک نویں ویڈیو وچ۔ اڄ تک ایہو ہی، اللہ دے حوالے سئیں۔